iyo xildhibaanada iyo wasiirada iyo dadka Puntland xilka ka haya ama u soo doonto oo 24 hours xamar ku dhagan xamar baan ku dhashay xuduntayda ku duugan maxaan ku dhashay xamar baan ku dhashay xuduntayda ku duugan dhinac baad ka raran tahay reer Puntland darba ma tihid marka dadkii Puntland ku dhashay ku koray waxbartay ha loo dhiibo Puntland ha hoggaamiyeene ninkan halkaas weeyo biyo shubkiisa ma fahant waa alaabtii Puntland first oo xaq jirka maya Halima Puntland first waa non profit organization waa dhalinyaro isu timi waa ogtahay oo qara si qara oo rusna oo iskuulkii maalintii dhaweeyd oo kale ay badi ku yaalay kuraas uu gudnaa adigu saarifta u fasiro Soomaaliya hala dejiyo aan Soomaaliya waxa ma shaqo kuma waa ogtahay waa ogtahay waa ogahay you know that stupid laakiin waxa rabtaa kaas laatin ina sameysid oo aad shirkada badashid waa Yosef soo jirman matiidi ninki muxuu ahaa propagandada uu sameyn jiray malaha buugaagta si akhristay moqti god bless markaas tiiba wada waxa rabtaa dhalinyaro tiris intay isu yimaadeen yiri qaaraan ma aruursanaa baa adiga iyo gruubkaagu iyo dad badan reer Puntland waxaa ka dhigteen hate group marka adigu waa laga yaabaa hataana reer Puntland tahay laakiin Puntland waxa aragtaa dad inaad gumaysataan oo qabsataan oo sida hadda uu Cabdikariin uu leeyahay oo kale ninka MP-ga ahaa Deni kuwaas Cabdiqaasim intii raadin Soomaaliya dowladdii baa buuxsay u sameynaa waa in horta la burburiyaa oo dagaal laga ridaa meesha kale oo nabadgelyo ka jirto maya hadda idinkaaba adigaaba gruubkaagaaba kowka waxa yiri waa hate group dhalinyaro yaryar oo say walaahi u badan oo yiri warqaaraan waaba hadal bayba ahaydba ilaa haddaba waa hadal waa mar dhowba sideebaan intaan isu nimaano dadkeena waxu u qabanaa qaaraan oo aruurinaa idinka waxa idin soo baxday marka inay yihiin hate group KKK oo kale ila waxay tiri calanka Soomaaliya in la dejiyo maxaa dhacay in dad reer Puntland oo dhalinyaro ay isu yimaadaan dad badan already waxa ku program gareysan waxa ugu fiican hadday yiraahdaan waa isugu imaaneyna in ay tahay loo fasiranayo waxa ugu xun hadda Xaliimo tobaneeyo dhalinyara oo isu yimid waxay tiri waa hate group basically oo maxaa la yiraahdaa something grad example-ka waa adigoo kale waa laga yaabaa xitaa inaad reer Puntland tahay laakiin waaba u jeedaa gabadhaas waa qof smartia anigu isma naqaan laakiin waxay soo qori jirtay in ay yihiin hate group Soomaalida kala qaybinaysa waxaan ku yiri mala socotaas haasaas haabay tiri hadda koor waxaan yiri anigu I respect you a lot maxaa dhacay markii dagaalku socday ilaa saacadood waxaan ku arkay adigoo u campaign gareynaya oo neurosurgeon markii dambena geeyay what's wrong with that haddii garow laga sameeyo ilaa saacadii garow isma jiraan 7 miles marka midna waxay ka dhigtay wax wanaagsan aniguna waxaan u arkaa wax wanaagsan midna waxaad ka dhigteen qofka hadda waxba ogeyn oo xitaa la xamdo waa la shakiri karaa may subsid of NGO
وأنت أول ما أنت وردت في من وين أختها لكن no problem لكن عليك the way you framing it أتحانو بس مني أكيد وعلى ذا كاران يا كاران أروري أنا NGO don't do كاران كاران من يا كاران أروري ليس هذا NGO أه that's not correct statement ما هذا عليك لم تتكلم كل شيء عبد الحليم وأغنين وأغنين ذكاني كورنيو يلجلو على ملكة كورنيو I understand هذا نكا انتو شاكي It's a common language of one family داني يرسا أتاك لكن أذيك قاراني أروريان What you mean قاراني أروريان أضيان شاوين قاران كاروري جري ورني مال أنا قاعد تاعن تاعي لكن أنت فاهم كم فاهم سرير وروح الرباطية سنة أصلا اللي عادي كمان أكو حديد أنت خلاص الحافظ ده راع مقدسه كل على طي ولا حديد أنت I understand بس كود كذا أو مقدسه كل شيء بديد أنت why I don't know حديد أنت وعريك أو مقدسه وشقينا يا أودا على أو ربع مالين إنه كل مقدسه ده أنا شو مالين أو ربع مالين أو هذا الدنيا ما كور مودع هذا مقدسه مودع ذي مقدسه كل شيء سواء مادي. Of course لكن كيسو دموع مقدسه ما يصير كيسو مقدسه مرك كل ما شو استعج ما شو جرو كذا مقدسه الله يا مقدسه حلوة يا. أنا عشقت ما شاء الله وحبي أنا عشق وحبي أنا عشق ساس أنا هذا. دني وابنين ريجن دن حكومة نيك ماشى يمدو كذا لي واللوكال MP على غير بطوله شو من يو حافظون راح يسألون بطوله كمان هلا يو اسمع أفكارني حتى أذكي سلنا سوا أفكارني سب بقول شركة درم بس سوا أفكارني أذكي لوكل كارير برجع هيا بقى هو يستمر بالتيم يرجع دود أتوفق واي أتوفق ترى بس كثير مدمو ترى يفصلنا صورة عن زواي ديار صورة كثير مدمو معنا يقواس ويل كاسكور صار هاد محيو يا جيرجرو ويل كاسكور صار نو فير بل ما بلن فيرسا ما ولا الفيري أنا وأكو هاي and I know your type وحمان لو جمجدو دي قفك وصلات حرتو وحربتان إنه كريم أنا واحد تاعي أنت كم كوشك أنا كم مديه لكن واحد أوجه إن هاد أكتر هاي ويب سايت غرموا عم تصفن غرموا يا حليم ها بس ما يوكالي قف بساسي وقف هاي بساسي أنا إذا ما حد تملي عمر سكت حليم وياك أنا وحليم ودي ما رالي قاعدي قف هاي بساسي and marka hawiyo dhan waasaas anuu xitaa tan wax macna ay masalan qof hartii asayri hartii oo waasaas qof idoor asayri idoor oo waasaas waa ogahay waxaad isticmaalaysaa playbook Joseph Koppers
السلام عليكم. يوسف فقرس نيوها صحابي ميها صحابي ان جرملا وزيرة قبل يأدون إيه نزلناه ودوا حواي ندرس علي إيه وصومالي ونقصد هذا أدو محاك سووا سبيشل تيجي سباعي أدو أوك يا دلنيرا أنت لو ترسمي ماذا يري وردت كان سوي حقوق بنا محاك وكان تيني هين هيت جروب فيري إن أديك فيها تمشي كسوق أنا شو هذي كردي أنا واقف بقيسي ما فرت كل إلى ما فرت كل إلى أو سمارت بات هاي متي دت كانوا كله لكن يوتيوس أكتين كيل جرو بقيسي فير استيج هرت مر كاريتا أنا غير الحمر وحنا نسخبوج سخبوج أنا كه خصلوني ما تغنوت ما برتين أنا غير الحمر من أقل أنا براي ما سخبوج ترتيب استيج وهذا دتك ناس دتك يخوره يا ربي هاي بريسا ما عبد كريني دنيو كليوي نكيم فيها وقويسا وقويسا وعرف دنيو سلوسك مر كلوش موف كيس مانتوس وهو كيلا مر كي شيء كذا كلوش هذا هو حربتها دد متقنا dadka oo adeegaya in ay dadka ay xukumaan na xurriyad oo aan aniga oo garab saaga deena day ilfa oo laabay sidee dhageyso problem Soomaaliya nothing personal laakiin waa class of people banaysta and dadka anoo waxa ku sameey ku ama ka yimid oo 10 generations degana dadkoodi loo yiri فيري كواس مدح على قراعي يا رجوب الله هو دقيس دين الدوسس مدح إنك قاعلها واتكده بفيرلنس سيد أحمد مدح ما يدك في كتوع حمان كوضع أو تك سوق حين ended up somewhere in look أو يشود كي مادين they good people فيري عبد الله يا جو عبد الله إدو إيسو جدي مك جواب كرام سوق واحد سنة أذان ولا هذي. ما يخص صح عليهم. إن في قال جرو إن وحاج جرو وقتها وحيابه ليسكت لها يوحيابه أو عدين تيد أي تالو. أنا جو حن كو أيدي وح قرصنا معها وحن لوك كو يرمها وح بنا يرمها ووح بنا كيال أن أركي أن كن كوميت كري بوسيشن أكيس. يا فعل الذي أن أركي أنا جو كفل علي وين تاعك أنت فعل لاس. أنا إنتينا نود الجوجن إلا إن ماهن وح آمن إلا آمن أيه سيد حسن شيخ قالوا أنت برلمان كتجي آمن هالجزء إذا ما تساي ماهن ووح ملك قرنه بل أنت كنا قد تدقق في علاس آكم تجري يبوسيشن كان كيس تاجي أنت دب أقول له تحيي كتر هذا وكو قلدن تاعي فعل كان كم في العلي في القف كست إسومال لماذا آمن سن مد لماذا يودجر كآمن سن وحن آمن سن هاي سيد نوقف العلي إنه وقف لو وقف العلي لها ما حين تصنير ويلك ماشي كجر محمد مالي هذا إن نختارك كوا وده جنو أيام تدم ببهاش لو ريجي هتجي يا أسرع كفل عيلو عيلكوان وعلى النجوش قرنو جمالها يا نجمنا مدها يا إنه لقطر ما أنت أسكت بنا وحواء وحواء في العلم كذا كم صار إلا جلو ريجي ولوجي هاش كبعد قبنا يا وأوكي لكن والدي هرساق شيء ماشي على كأنا هلا جو على كأنا مرة oo adiga baad ka mid ah dadkii ismaaciid Soomaali ma doonayno anaga wax kala gooni ee bulan muxuu ahaa republic anagu taas ayay waxaan ka falceliyay laakiin qof group inta isku tagay dhahay anaga dadkeenan wax u qabaneena gobolkeenan u laabaneena wax u qabaneena dadkeen dantoodan ka talineena hada qof wax ka qabso wax ka soo horjeesan kara ma laha taas xaq ay u leeyeen qof dhig kara ma laha in ma yeeli kartaa ay geel jir ka akay ertimaa oo aad ma ka hadlay يا عبد الله وحي مركا آد ربتي دينا حميسي وحي بالو حريريا قفبا سوق آداتي وحاتري بكاس نكاس بساسيري organization كاسي واساس محمد بسوق آداتي نوه كمدي قفك استفكرت بولايا لكن أنا أحن كاقانا أفرشان و decent people لكن كماشا تقريو بوسشنو سياسيغا لكن باريالس اشتخايس كمالي I think you work in the field of متغا number of هدان قياسوهي واجي قياس محل واحد سوق غرورتي بعركي حتي هذا تكشغل قف عن سنباتة has that has nothing to do دتك political positions كذا حتى سأوشيك زهديت هاي حد واحد يركورنا واحد على عيد
أورور كاني وأورور ساسة أو سياسية أو سومالية كلا قايبين إياه وعليك هلا الدجيري أنا كمان مرمي إني شخصيات كمدة أو ممبرز كا إني كمان بلغي أبا أنا I don't see anything wrong with it هذه مقبتة ساس مقبتة هذه حتى أنا هرت ممبر كمان لكن حتى هتا قبوا أغلي أنا ما أركو كله واد بغلو ساي بيبو ما أركو ها الجيري سيربت ها أني أدوه وحلقة يا أبا أنا أسكو قبيلنا هاي كلهم كلهم بقى كذي نكرت إيه كذي ما حلي ما الله ليه وكذي نبقى كقاطه كلهم أنا الله ليش أنا كلهم أنا الله ليش ما يمشي لكن نامر كحنا وش يمشي حكم ما نكاسنا كحوجي ما هو حلي inu ka soo horjeedo dadka muqdisho ku dhashay reer Puntland ma garan macnaa inuu sanaba ku soo madnimo dadka daliga ba ku raaysan no oo ka horreeyay waa inuu waaxay walba muqdisho ku dhalatay oo Puntland wax ka qabata tanta mud wax u shaqeeyaan muqdisho dadka shacabkooda mu shaqeeyaan aslaa waa xaqiiqo yar oo waxa uu wada taajiid wa soo koobayna muqta then now ur iyo waxba la gashay asagii xaliimo oo Puntland first waysku torturan waysku torturan now geljire an umurki waxa la yiri calan Soomaali dejinayaan xaliima saaku eedeenays mukan ee Soomaali in kala kooday u boolaynayaan tan geljire wuxuu yiri noo daayna ka sameeyaysa taayid ba ka sameeyaysa ururki waa xumeeyaysa ka ku dareysa waa dad ee dhalinyaro isku timid weeyaan oo wanaag isku timid and wuxuu halka waa u sii wanaajinayaa sidii ninkii naga tagay moqta fine dana yaro wanaag isku timid at the same time wuxuu soo noqonayaa hadana wuxuu leeyahay haday kala tagayaan wadan kala goynayaan halka la gooyaan moqta waa ku raacsan so marka day waa wareerayaa aslan qof baahay moqta will I not be confused aslan minimo aniga aslan anigu kala goynta let's say inaan aaminsanayn ninkaas wanaagsan Soomaalana wax kale oo rin istimaaciya oo masuul ma karna oo Soomaali oo dhuxaysa arslan u kaadi waa position kisa siyaasadeed waa ogahay waa nin isaaqa waa Soomaalander masuul ma karna labadiina ha walaalnimo Soomaalinimo ma ya arin adas wi man wi si waxa kale suu badiin mulbuu waa islaqaan isku magaalan deganahay arin dadka Soomaaliyeed guud ahaan xuseysa masuul ma karna oo mid ka shaqeyn karna iska kaashan karna anuu ku sheeg walaalnimo Soomaalinimo hadda ka kaashanaysin isku qabsanaysin hadii haa rab looga hadlayo islaanimo maya su'aal simple aan ku diyeey arslan anuu reer Puntland aanahay labadeeduba isku wadan dibadda baan deganahay let's say en dana waxyaala naga dhaxeeya jira oo Soomaali u dhan ka dhaxeeya anagoo siyaasadeeda kala haysana wax oo khayr iyo maqaas shaqayn karna ha mise waana siyaasadeena tiri maya warneeyo
سيبنا السفهمين إن أتفهمتيد بعض الرمال وحن كويرا أرسلان يعني ما يسكو سياسة منهين سياسة دا وحانو نهاي لابا وحو آدو كلفو لكن لابانين أو سوماليات أو اسمغالة دقن بانو نهي دانا سومالي دا ولم قود هانك لحياة جرا دانا هاس مكوض شغين كرنا
arkay asoo aslaan ku daba jira Xaliima ku daba dhumanaya ma garanayo waxaan taageerayaa kulmiye adigu kaalama hadlay waxaan kaala hadlayay yani dadku in ay siyaasadda u qaadi haddana u cilaar suugnimada naga daato waxaan waa maxay dhaqan maahan Soomaali marka dadkaas ba Xaliima leedahay waxba isku dhib u laagtaan waqtiga ka dhaxay marka waxaan ku yiri dadku ayagu siyaasadda ku kala gadisan bay wax dan guud ah oo ka wada shaqayn karaan ma dhib bay leedahay intaasaan ku yiri waxaan kala ka hadli sid ma fahmin anugu waxaan ka watay ninkaas hadda Xaliima ay soo qaadatay iyo anigoo wax kala qaba iyo qof kaloo wax kaloo position kaloo siyaasadeed leh kulligood intay isu yimaadaan wax danta guud oo dadkaas ama mujtamacaas ama Soomaali ay ku jirto wax ka wada shaqayn karaan dhibna male waana wax caadi ah marka kala afkaar duwan oo kala aragti duwan waxa jira deen ganacsigo kale waxyaalo badan baa laga shaqayn karaa hadna madlumo dadkaaga ha fogeen qof Soomaali ah oo anaga marka ka xalaajisid mustaqbalahi waa lagu waxaanaga horeeyaa ixtiraafka waxa ku keenaya hal saacad anaku waa ku duuqday furay sudo sanadood baa dayday nimankaru jimbaa la shaqeeyo iyagoo uu anka fadhiyay arki doon xagga ka oran lahayd baa u kaadiya laakiin anaku waa soo dhawaanana meel walba calanka buluuga laga tuurayo waa soo dhawaanana laakiin adigu shacabkaaga yaraaso anakii baan ka islaheen patrol baa soo baxo waa soo laabanana laakiin ma ka aragno kaljira sidoo cabburina sidoo maagasid war meesheedii baa joogana maka madaras wa maka putla aslan wuliya wax kala complain kareysaan anigu hadda waa anigoo kale odayaashi nimankan wax ku darsaday we been losing brain cells every minute oo la joognay hadda anigu waxa laga yaabaa in aan IQ-geygu uu IQ-gaaga hoos ha hoos dulka aaday maxaa dhacay waxaan la macaamilay dad nooc kala qofka uba Xaliimo kala oo dhaqankooda taqaan oo ku dhaxbartay oo highly intelligent ah umbaala dir kare kara Xaliimo waa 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 gabadh fariid laakiin ishtiraakiyad baa muuza marbara la shucuyta ha ishtiraakiyad anagu ha koobilo atasan aan dadku ku kumeyne ishtiraakiyad ayaan noqon dhamaan meenayo video halbar ida gel jiro fiire in waxaan maqli jiray ma taqana reer bariga malaayiga si fiican u oqnaan moogta malaayigana omega 3 ku badan oo omega 3 ya hadda rabeen ay raado ah ku badan oo maskaxday dhis ya laakiin waxa u maleeynaa in baaritaan kale lagu sameeyo waayo adkeysiga yareysay aan u maleeynaa sababtoo xoogaa yaraan ila karkariyay anaga hadda dadkeena reer konfurka waa in ku qosliina sababtoo waxa meesha yaal waxay ka kistay karkariska adkeysi la'aan ay ku dhacay adigu hadda ana caadi aad u maleeysaa in wadahad u hadlayso laakin annaga waxaan ku aragnaa inaad cabaadeysaa dad waxay ka yeeray kuleelka ismaad mahid midigni mideeda kale haddad adiga weerar marka lagu soo qaado haddad adiga cabaadki iyo difaac waalan aad gasho weerarka kama jawaabi kar taas taradeed isdajiya ya ninka reer muxuu ahaa muqdishaawiga adoo hadda ma waxa leedahay ninka wuxuu ninkaas qeylinaya ma ninkaas baa wax macna leh oo clam feed ku hadlayay hadda marka mobile hadduu calaayay tii anaga deemay hadda ninka mobile baa soo gelay xanaana murugay walaal leeyinto xanaana ka tagay ninka waligaa ma xanaana ka hadba hadaanay waa laga yaabaa bari inay ku taalo xanaanad buu ma ilaahay hadda gelgir fiiri waa ku kuwi hadda ma arkay ku dagaalaya lagu qori iyo
بعد الساعة وحصل مالي فدرالي ونقوله بقول بقول دولة جد فقط كمان سودة ويا قال شيء رأي كسر أبو ولا الله لا نو قال شيء أنا ونقوم جاي أديهم سودة ويا نيم حضرتا مدني مو أكنا وكسودة ويا أنا ما أكون من حالي وأنا مدني ما أنا قال أنا كرسي هدي به حسنا لا كرسي سودة ويا وأكنا ميت هالجوكتا أديك يا سومالي نمد الوقوس علنا قال جرو كجرا يا دايمو بعنا قال سومالي نمد أنا قال بأبوري لا هيك السكوب سومالي نمد أنا كأبوري وأنا قال يا كسودة ويا نس عادي قال لو بوسو دوينه صوت حنبقينا ما حد راح يقول شيء شكرا أصلاً أول تروحوا قيل جرينا مارجيس المسلمين مركز هذيك ما سمي قيل جري ساعوا أصلاً ورمينو أنا ضد لباتون وجمهايان أنا وحيل هكلا كذا سالك ضد هرجيسك يمد يبرعيه حقا واسك جيران كويس كلك دكان جريه ماركتيه ماركتن بدو لنعوض بدنا بقدم بيا لكن ضد كاس إن لباتوين وجمهايان لكن مثل وقف إن بربري كل شيء أو ملك استهزت aan iyo burcayo inda inda dunno imaado waxa uma dhibeelin waxana ma weydiineyno meeshii saas uu ka fadhiya laakiin dadkiinaan aad idinku isku dhaqanka tiin oo idinku dhax oo dhaqan sidiina u hadla oo anaga waxna wadaagid anaga na qabsaday niyo naga cisada waxa waaye kuwa dhahay koorad waxa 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 ma magarnayne waniga nin MP local MP oo some isolated village or inaccessible in Puntland laga soo doorto baashal halka yimid isbuul qowbe ba keenay wallahi waxa waa aniga xamar jijiban ku dhashay xam wadaan ku meesha martay ilaa iskaabi soo dhammaanayay wax weeye dhaqan aniga iyabahay oo rabna maalin kasta ku fakarna isoo u fakarna maalin hadda Soomaaliya ku noqon lahaa saas inay san dhicin bay u badan tahay laakiin waa wax aad isleedahay ku hamiisid oo isleedahay ee waxa matalaa ee garowe saas u diidan yahay inuu hadlaan ma fahm asalka ninka marka xaq jir waa isuma baa ma la socotaa waa degan rasmi ah oo walaalna degan la socotaa waa maxamed laa degan inaan kulahayn magaalada umban deganeen moqti ma la socotaa waa ma inaan deganeen hadarna wali aan deganahay dad badan oo ka yimid ay Puntland ku noqdeen ma la socotaa ma yahay wax fahm weydan ninka xabaarad balayee madrimo We are okay with those people. We are okay with those people. Firi, anaga aslan xamal iyo xamar markay joogan beeraha afgooy aan wadanaa ma faham markay iskoolka ardayda jaamacada aalayaan hal qof oo aslan xamal ah xamar weyn laga sii wadanaa geel jiro kala marmar hadii aslan la waayo geel jiro kala la wadanaa ma faham garow xamal ama boosaasto maana xambaha iyo meesha afgooy inta la joogo ciyaalka dhan waa isku wax oo isku luuqad moqta marka abuu ciyaalka xafato marka qofka luuqad duwan waa loo baahan yahay integration kama faham ان عبدانك قربها مركي بنانك عادة يعني عالمي لو مذوبي سيوة تالفة
مو تذكر واحد حضارات في عينهن حضارات بليهن ما كان عن حيانا لغندو دي وبدلها أروح أركي أو نان أي أو ورح ولي بحمر سوقه يرتقي ما كان الشيء كانوا قاموهم ده فراك هذي وري آهي وكونا دول لبق أسبوع شوقت قربوا أنتو كتبوا حمر محاوة يعني وحمود سنو بقول سنة شوقي حمر أروح أنا لقف صدق أنا يعني وصدق أنا وقف صدقني قال جري هي مقال لي ماذا دي دنتها هي وحكو هي استبرو بلام كلو كو هي استمجرو لبكو قبضاً أطلاق شميه هي مقال لي ماذا لبكو بايس أوكي أوكي واي هاي جلات معندها قال جري جلات معندها ماي أي تواصل ديلا فسيرة وعواي توح وإنه كجواب يلا قرر. ما يعني وحواي وبنان كلا كين على جوا توح وأنا يعني فسيرة. ما يعني وقف فسيرة دتك اللي قال له مشى من جوا نادي سوا نلقى معواي. ما يتوح. ما نلقى فرق كبير ما فرق كبير كي خفت كي واسك أوكي لكن ده أنا متقنا. ان ولا عصد وحق الله يا وانت سوك الرجيب وتوصف تام بدلين وحبنا حوغا مسوف السمين وبروتكشن وي بروتكشن عرفت حنا نذ محي لكن عرفت حنا نذ وحاس انه هو ديس بدو انا هاي اوغلا وحاس ودن غرو اني جرت لي ويدينا بس قال جرو ها غرو ما معرفتي انا غير باديه وان سوق الان جبنا حمر اديك واحد من كستا واحد من كستا بس ما فهمت من كستا فيصل ايو با لا لا الله لا وين وتعرف رايا ما غرانيو اديك حتى جرو رير مغال واي حتى انا كو شيغاي ايس كريم الى لهي ان وحا لا قونا واخ كستا با لا قونا شو وحبو موغا باي لهي لو قد حتى واس بدش انتجريشن وانا سامر حل واحد والقي وحبرشه دي حتى والقي براند نيو وحبرشه فرام دم الجديد ولبا مو فهمت واش راح اقول لك وقيني في الجير سيرتا من هاي لا مو الدنيا سكاني وحبرشه دي حيستا رالي ما كنا هاي وحبان يقدرنا ارشري ما نسينا حيستا قبورها قورها الطربه تنكب ماشا حلوه العلا وباشاله الجنجر نو ويدي يعون علاج على شي جيم الجي يعون علاج الجينا برو قول درا للي فو يالو للي فو دالتي ورجل شر لما كيبقى دون حكومه لا من لا غير حمر كل هاد الله يا فرج مجال والله ما ولا يا وحيسن وحيسن اوغين وحيسن اوغين ها وحيسن اوغين ا لغا يابا انو انان كلود انكا اوغ سوريني او ولغا دغني لكن وي وينت ثرو بروسس ذات كي دمبه وي كان ريليت تو ذات ذات بليس وقت شلكم لهن أنا يا ما كنا نعرف إنتيش مقصين يعني روحان حلو يعني حليمه يديه أنا ودت كان كهل يدني إنك إم بي جاهيو عبد الرحمن يو كم إيدين جروي إنتات مادام بوساسي وراس عنود بات واحد علان إيه وقصتان كم بهاللين بقى وحمش سوق الكرامة وح هذا وطه مرك هذا وحسكوب فري مش بكتير سوق مش عندك سوق هاي لقى ما الله وعسى انا راح بلي رسوب كفى هذا استحليمة حليمة يعني قانون كم عصوبة دورشادة سيدي باوركتها حسن مصمانية مكوكولي سانية هذي كده وحلو نظام كي قديمي قال وحلو اسكو دورانية ورما ان شاء الله اسلانو مكوسو بير ربطة مقايبات كان غربطة انكو معنيني درا كل دا يجوغ مشا درا قيل جرا يقال درا كبا درا كبا در وقوي يو در كفرد ودايت انا تو دايت سواش حق جواب جواب سو دغال راه لا
أنه أنصدارنا ناي وأنا حبضنا نجمد عسسان رجينا يي حسن كل ده هنا نشاط تجيس تشر أنا أصلاً لكن درتي وخويا حقا قيم نجم غنتو على اللي قفك صوب عدنا وينو نصد موسم ذي منو جوجيا حتى ولا يقدونا بعد أسبوعين اللي نشوجي هذي كلامي أسبوعين كل وقت ما نقدم هذا مصير كي يريدك نكحدان نكحد درو قوي وحملين يا حسن يقوم كل شيء يوم القيامة نها اللي قلت شو سنة يا لأنك مرول يقوم بصينا ناي العقبة نصينا ين وأودي بنعود كنا مرول هاي بكاران اللي قمص الدون يتوكل على الله واللي قبض دري على أبتي بكاره هاي بكاره وام هاي مدري ما تلفون يصدر يا حوجي العقل يصدر يا كنتم كن ما يقول هوا غني يا توس في الله لود سين بكار مجو تكلم في الله مدري ها إلى بكاره بدلن تيم كيس الجيميا ما يستند ده دبغ اللي بيسو يالسينو دبغ ما يهدايا مدني ما هو بكارها والقب الدرا تيم كي وقوي وحلقينا هذا تيم كي معها بدلنا نسولف لاي اسواب هو كواليفايد والجري استنوا بس هو بس هو بس هو بس هو بعشر دور النمذ للشيء اللي هاتي سمعناها اسمه مقر جفت شاكذي عرورت إلى جيرتيرا سوى حزمة أنا مقت جيرتيرا مرك عيرين عيال كان ولا لش جيرتيرا بن يرون بركان سوى جيرتيرا مقت سياد برا جاينا هو تجي لين سياد برا بجاينا هو تجي وقاس عقيري ورنيها وما ودنا كيل لستان وحيل لستان ما فهم كسر هذا هو ما حنقول لسنا قريه واحد ما قمل ينادي كسويري أن واحد ثمان مليون كيرو الشيء ما فهم واحد ثمان مليون كير فكانت إنك هون هذه هذا لابو بلوك هذا يدين لسنا لابو ده بابو دندر هاي قتي ولا وحجر وعي مقطع يا ما مرك حتى واحد يقص هذا عي حس الشيخ محمود شركتي جاينا إيسياد برود يستمع معنا ما مول قوله ده ده كانوا بيسو بلا بعد ما يدوق دوق عن جارك اللي على دجنا قصير حليمو أرنو من على سعة الدبق ولا حجر قد عقاش صمت ليش يد وقبيلة الصومالة دن بقول يصدق إني ما خا هين بقول صدق شن ما هين جراد كود آه صد وحوى أديك بقول صدق شن جراد واي ها وقاش وقاش وسكت جرتها دبق الدبق على اسمه هذا ما أقدر ده أقدر أزوج الناس يا صد ورا يا هاي دبق الكاميرا مكحره وحاس ما كان بحاين إلا أي قعدة يا هي والله أوكي والله والله يا نس يا نس يا نس والله كده أنا ده ما بقوله دقته لكن أنا ركنه ينكي تجيه شكله هذا سيو عند الجرجرو حق إثيوبيان كي وقلاه حواسه ما لنا هو كبحه هل جد لكن فيري إن ملود محقول لو قد سوى جبلة هتل تروحوا أنت هذا شيء صدق فلوس أنت بابا الله يرحمك والله هو فريس مارت حس الشيخ كان بقى تاني وبرتي وسمينه سومالي ده أفريقيا كان دول كقبلية وحلا رالق لي الشعب كماها وذي دغميد العكسي وحدس برلمان كوضا أصمه إلى يوم القيامة وحتى يمدحوينه أردت أصوار صحيح وذي دغميد كاقي هدور نقضى كورن أنك أمبيغا هاي وكل أبو محاواي وسلامه كورن That's a disaster الدبقة ملكو كسر بحوذي لا جد هروك لقبساد دكوة كلام مسكح ذي المتماشى ملاي عنانكاس لا جد هروك قبت ما فهمت غير جير النيو نكان غير جير أبريد معنا غير جير فيري هالش كان كايش كينا تروحوا بالنقاء الحكلاية إلى كيد وقصري هاي لو غير جير نجيس غير جير ما أسوس تام حاكم تمركي أي قبسة مقدش هذا غير جير ما ما أسوس تو سهرب تاهي غير جير وكنا هاي لو أنا ما هنا هنا مسكلا مع لكن أن أنا هو أنا هو ما من أي قبسة ما بوري سنجرين بأنا قلي قوم سو كورين وكرين كما هلين بي ويا عبد النور ومحا برافون وان اخريي مرمر لكن ان ما وري سنجرين هذا رحا فامور هدو جي دار مغان لمدا يري بادي لمدا دي فركير سؤالا كوي دينا برافون اسكو بوفنين بفون ما شو ور محاكيمتي حلي جوكتي جيل جرو مقدشو أمني جوا حلولي بي نن وذات آه لوكالك آه مقدر تقولي بلوكالك دي بلوكالك مركا حافظة حمر وينة مركا كلير نسيج اللي قسمينا هاي أنت وحنا هلأ نمن ترو كيسا لوكالك لقوا الله مقدر يو أندرستان جيل جرو عن كلا ووزير كي قاشان ديك وخب كلير نسيج قسمينا هاي حمر وينة وحنا هلأ نمن رير على ذا أو لوكالك لقوا الله أبو اللي تعرفنا هاي جيري آخر إني من بهاي مثلا تهي يقو مرك اللغدة وأدبشن وعلى برتاقين جيرو هاي سأل ألينين لابت أفرسيدة وعن
سيتا حسد كين نيو ايش تاغنت تاغنايد لو كان با فير جرجري اودياش markii meesha la soo keen ma aragtay fiir in dabaqo hadda tuu wuxuu noo sheegay halgu casum markuu meesha imaado ani waa idin sheegay sheekada jaayno waxa sheekh nigeestay guri guri laakiin jubaland ha guri loo tijin waay jubaland jubaland wala ma imaan adiga waxa step by step waay waxa soo horeeyay in dirwaqooy Soomaalna waa digta Soomaalna duway dagtay waqtay guri yaa la dijina midlaana boqkeeda فعلها سوق قلعنا جدا حليم ريفيو حليم ريفيو ريفيو قير جيرو نقرع لها حلم ريفيو سومان لانا ديبو غلابانينا حلم كو فيرسد واحكو صلاي دي الشيقة سومان لانا هاد expensive واي تيكت كده راي very very expensive واي تيكت كا ان سومان لانا حليبان وزير بلاوغي هوري وحالغي رادي جيري مقدشو كو أفلان تمس او ترجمة مارا في المدى حمر ويني كو ترجمة وارياه قير جيري فيلم هذا هندي وحمر كسر بيحجي كوا صح اللي بان لقيت بيجي كريم عص واريا واريا عبدو واريا ستة واريا معناها مين فوق بالعمر هذه جن إيز هذه ما رأي ما بتعطانيه وترتيب ترتيب والصوف فهمي ويسوي نادين ويكرر قرب جوكت يا فهمتي ويجلين ويكسعدين ويكسعدين مقدشو لين عليك الدقيم بقى so you understand هذا وديجان مقدشو لين عليك الدقيم أما هتل وين هلا تجيو أما ملك لكن for now وسطل now goodland بسطل لقد جاء ما إليه مرتاد goodland ما لوك لقد جاء وزير كي وحاتير توه وحبا ماشي دبقة لقد سايا right دبقة قديم تجيو and man doing no حلوة لسومالي أكان حكودو ده يساعدية قلبي يهوك عليه سومالي أذاي دكمل وحكوه سيم حالي هذا السلطان وروحي أكل كسر وأخرين هو رجيس كريسيني وصاحب كان ماريه وحنوك ينبي عقف عقفيال وبيرا الوفلاو ده أنا قاعد أنا بوسك دميركا قشنة أنا بيرا قشكي محام وزيرك بيرا هو مكتاسي ما شلي وكين لباتن بالي يرو بيرا الوفلاو ودميركي أو دمير سنتين لبح محستا أو لوقات قضاء لبا لوقات بوسكي سعر قشنة حلعان وليبا مالي ده ديك دميركا شعلان غناء ساعدك كو قادة تري بيرا الوفلاو باش كما والي أبي ماري بيرا دولد ما أسكلمك ياب واي دولد ياب لواي وراي دايا دولد دان دولد دي صدد كي بيرا على حالة لسوق حي كامل ومفري ورسي ورسك بارشالة يا باش وحول برايبة تمالا نو سيدي كي سكرية سكرية نيك اللي جيري حلق فرماج محويري بيرا يقا اوكي سيد درون درون اسك ما أسوستا لغو قبنجر درون با لغو قبتنان سوير ما يا بيرا يقا برايبة كا اوكي سيد وايا حد كان مرك بيرا برايبة بيرا برايفتا اذنك هذا وركاس بدن جوجي توحو اذا حافظ اوضو ان جيرجيري هلقو عسومو ما جيرجيري مقدشة دي لكي جيرجيري وليكيس مقدشة اينو نيوليكا واطو احنايو اميسي انفا ما اينو برتواي حارت معار نور لغو درو قميستيو كلمارت بني عمبولو لسيو ما اي تاس اتو اصلا انا عملو هادلين وصولاونا ما وحبك ما تريس لكن somehow قيل جري إني ماذا في عن سيد هذا قيل جري ويا في عن ما يكاك النص وايد دو مقالة صقل كونا صو بنا وشي قامها قال كويس مقالة بعد ما رأيت كده حليمة حليمة مريدة كينية تكلي وغير سكر إنه ليروبي مخي الشيخ مصطفى سكر أكتر المحاكوا هالشيء